السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ ورفع أبويه على العرش وخروا له سجدا وقال يا أبت هذا تأويل رؤياي من قبل قد جعلها ربي حقا وقد أحسن بي إذ أخرجني من السجن وجاء بكم من البدو من بعد أن نزغ الشيطان بيني وبين إخوتي، من بعد أن نزغ الشيطان بيني وبين إخوتي إن ربي لطيف لما يشاء إنه هو العليم الحكيم۔ شیردلیں بلوچ راج ءِ مڑائیں بچ ءُ ملوکیں مات ءُ گہار ءُ چک ءُ اولاد۔ نوں اینکہ سال ءُ زمانگ ءُ جہل ءُ برز گوست ءُ ہما نوبت اتک کہ سیدنا یوسف علیہ السلام ءَ وتی پدر بزرگوار ءِ خدمت ءَ عرض کرتگ، يا أبت إني رأيت أحد عشر كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين۔ من دیستگاں کہ 11 استار ءُ ماہ ءُ روچ منا سجدہ کنگا۔ ہما نوبت نوں اہت رست۔ وقتی کہ سیدنا یوسف علیہ الصلوۃ والسلام ءِ براتاں وتی بزرگواریں پدر محترم، تیوگیں کہول، وتی کٹم تمامیں زرتنت ءُ اہتنت مصر ءَ، گڑا رفع أبويه على العرش۔ سیدنا یوسف علیہ الصلوۃ والسلام ءَ وتی پت ءُ ماتاں چست کرت ءُ ہما تحتے سرا کہ نشتگ ات، بادشاہی ءِ مخصوصیں تحتے سرا کہ وت نشتگ ات، وتی پت ءُ ماتی وتی برابر ءَ آورت ءُ نندارینت۔ نوں وتی پتارا گوشتی کہ هذا تأويل رؤياي، او منی ابا جان، ہما وابے کہ چنکہ سال پیش من دیستگ، آ واب ءِ مانا ہمشی مرچی اہت ءُ پورا بوت۔ من قبل قد جعلها ربي حقا، اے واب ءِ مانا ءُ مقصد ءَ را چہ اے کلیں وقت ءُ آ فرصتانی آیگا ءُ پیسر منی رب ءَ حق ءُ راست کرتت ءُ اللہ ءِ فیصلہ ءِ تہا اے چیز بوگی اتاں۔ بوان ءُ بوان ءُ آ سفر ءُ آ راہاں چہ چاہ ءِ تہا بگرے ءُ تاں بہا بوگا بگرے ءُ تاں کہ بہا زورگا بگرے ءُ تاں کہ ہما لوگی کہ نشتہ آ لوگ ءِ مردم ءِ زالبول ءِ، اے تمامی چیز گوزگ ءَ نوں مرچی اہت ءُ نوبت ہما جاہے اہت ءُ سر۔ چے گوشی؟ قد أحسن بي إذ أخرجني من السجن۔ منی رب ءَ منی سرا مہربانی کو، وقتی کہ منی اللہ ءَ منا چہ جیل ءَ در کو۔ چہ جیل ءَ کہ سیدنا یوسف علیہ السلام درات، پدا بادشاہ ءِ خاص بوت ءُ پدا وت بادشاہ ہم بوت۔ یک نیکی اللہ ءِ مہربانی منی سرا کہ أخرجني من السجن، ءُ دومی اللہ ءِ فضل ءُ مہربانی بجے، وجاء بكم من البدو، شمارا ہم چہ ملک ءُ میتگا اللہ رب العزت چست کرت ءُ آورت اے مصر ءِ آباد ءُ وشنودیں شہر ءِ تہا جاگہ دات۔ ءُ اے دریں کار کدی بوتا؟ من بعد أن نزغ الشيطان بيني وبين إخوتي۔ ہما وقتی کہ شیطان ءَ منی ءُ منی براتانی درمیان ءَ یک فسادے، یک شیطانی، یک اختلافے، جیڑہ ئے دور دات۔ لیکن آ تمام معاملات ختم بوتنت ءُ ہما چیزے کہ اللہ فیصلہ کرتگ، گوشیت ہم کہ من قبل قد جعلها ربي حقا۔ چہ زمانگ ءَ پیسر اللہ رب العزت ءَ اے معاملہ ءَ را حق ءُ ثابت کرتگ ءُ آئی فیصلہ ءِ مطابق چونکہ بوگی ات بوت۔ إن ربي لطيف لما يشاء، بے شک کہ منی پروردگار مہربانی کنوک انت ہما کسانی سرا کہ منی رب ءِ منشا ءُ رضا بہ بیت۔ إنه هو العليم الحكيم۔ بے شک کہ منی رب ہمک چیزا را سر پورا یا زانوک انت و سرجما زانوک انت، و ہر کارے و فیصلے کہ منی رب بیت، آ پہ یک حکمتے و پہ یک مقصدے و پہ یک خیرے۔ اللہ رب العزت ءَ اے فیصلہ آنی تہا اے پیم مسئلہ آرام کرتاں، پتے سرا چے گوست، براتانی سرا چے گوست، مئے سرا چے گوست، تاکہ نوبت کجا اہت و رسید، اے تمام اللہ مہربانی درا بوتا۔ نو مرچی ہما وقت و فرصت ءَ کہ اللہ رب العزت ءَ اے نوبت ءَ را آورت۔ ورفع أبويه على العرش وخروا له سجدا۔ ہما نوبت جند بو، عملاً ہنچو کہ 11 براتاں گوں پت و مات ہمراہی ءَ حضرت یوسف علیہ السلام دیما وتی سر جہل، یعنی قسم سجدہ احترام بوشے۔ یعنی ہما سجدہ کہ پہ بندگی نہ انت، پہ احترام انت کہ آ دور و زمانگاں اشی اجازت بوتا و اسلام تہا اشی ہم گنجائش نیست، نہ پہ کسی احترام سر جہل کنگ بیت و نہ بغیر اللہ پہ کسی عبادت۔ سر پہ عبادت اگر جہل بیت، فقط اللہ دربارا۔ اے خاصیں فضل اے امت سرا کہ اللہ رب العزت۔ دیمتری گپ انشاءاللہ دیمتری دیوانا۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.